ኤርትራን ሐሪኖም ስተጋደል ደቆም ጸላቲና ደምሰሱ ከምዝርከቡ ሐምሽተ ደቆም ዘጋደል ወላዲ ገሊጾም ህዝብ ትግራይ አጋጥሚው ካብ ዘሎ ክባን ዕጽዋን ነመጻ ሁሉን አብቃል ሲኩህዝ ከምዝግባ ድማ እቶም ስድራ ተጋደል ተጸውዑም ንጸብጻብ በላይ ሽፈራው ደረሰ ብርሃነ ከምስሰብ ካርቦዩ መርጌታ ገብረመድህን ወልደ ዮሐንስ ነባሪ ከተማ መቀለየም መርጌታ ገብረመድህን ስርዓት ድርግን ምድምሳ ዛብስተ ገበረ መሪር ብረታው ቃልስ ህዝብ ትግራይ ናይ በዓለም እጃምዘው ፎይ ጅግና ወላዲየም እዞም በዓልቅያ ወላዲ ሕዝውን እንተኾነም እምቢ ንፋሽስታውያን መግዛእት ኢሎም ሓሙሽተ ደቆም ከም ዘጋደሉም ተዛሪቦም ነታ ትትድፈራ ኣቦታት ቆልዑ ቆልዓ 7 ዓመት ተይፈለይ ቀሻውሽቲ ዲያቆናት ዓበይቲ መነኮሳት ዓበይቲ ደቂ ኣንስትዮ ተደፊረን እየን ገዳማት ትግራይ ዕዮም ወዮም ሰብ ተጥፍእዎ ርኦም ደቀይ እውን ናይ ቦኦም ሰረት ለይሓደጉ ስለ ዝኾኑ ሓሙሽተ ደቀይ ወፂኦም እዮም እቶም ወላዲ ደቆም ብግፍዒ ፋሽስታውያን ሓሪኖም ናብ ቃልሲ ብምፅምባር ጸላእቲ እናደምሰሱ ኸም ዝርከቡም ገሊጾም እቲ ሓደ ዓብዪ ብሓደ ገጽ መምህርነት ተመሪቑ ብሓደ ገጽ እንጀረነግዩ ኩሉ ስራሕ እዩ ዝሰርሕ ስርሖ ጠንጢኑ ኸይድል ቀደም ዜና ችረስ ይበሃል እቲ ሓደ ኩሮም ገብረመድህን ይበሃል እቲ ኻልኣይ እቲ ሳልሳይ እውን ስብሃት ገብረመድህን ይበሃል እቲ ራይ ዓይደማን ብርሃነ ገብረመድህን ይበሃል እቲ ሓደ እውን ትእዛዙ ገብረመድህን ይበሃል እዚኣቶም ኣንሕና እዙ ክንቕመጠ ይንኽእል ንድምስስኢና ኢሎም ወፊሮም እዮም እቲ ናይቶም ወፍሪ ኣነ እውን ይሕጉሰኒ እዩ ደቀይ ሓሪኖም ስረኣያታቶም ዓጢቖም ኣበ ግንባር ከይዶም ብዝሰርሕዎ ዘለዉ ጅግንነት ኣዝየ ሕጉስ እየ ዝበሉ መርጌታ ገብረመድህን ብደቀይ ትግራይ ከም እትዕወት ድማ እተኣማመን ኢሎም ሓሪኖም ንምኻደም ብጣዕሚ ይሕጉሰኒ እየ ኣነቶም ደቀይ ስረ ትግራይ ቅልፅም ትግራይ ኣይትስበሪ ክንዕወት ኢና ክትዕወት እያ ትግራይ ሕዚ እውን ሽርሒ ጸላእቲ ህዝቢ ትግራይ ንምፍሻል ኩሉ ናብ ቃልሲ ክውሕዝ ከም ዝግባእ እቶም ወላዲ ጸዊዖም ኣብዚ ልለኻ መንእሰይ ኣብዚ ልለኽን ኣጓላት ዋዕሮ ትግራይ ጀጋኑ ጅግና መንእሰይ ኣታብ ገዛ ልለኻ እንታይ ትሕሉ ዓድና ይድፈሪ ኣነ ሓሙሽተ ሰድዮ ዘለኹ በዓል ሓደ በዓል ክልተ በዓል ሰለስተ ልሎ ዓብዪ ይኹን ንእስት ብሓደ ቃል ብሓደ ድምፂ ኮይኑ ክቃለስ ኣለዎ ከዚ እውን ኣነ ክግስግስ እየ ክኸድ እየ ትግራይ ትስዕር ኩሉ ግዜ ሰዓሪት እያ ህዝቢ ትግራይ እምቢ ንፋሽስታውያን መግዛእት ኢሉም ደቁ መሪቑም ናብ ቃልሲ ብምላኽ ደጀንን ግንባርን ብምጥንኻር ንጸላእቱ ረመፅ ኮይኑ ታሪክ ይሰርሕ ኣሎም ፋሽስታውያን ወረርቲ ህዝቢ ትግራይ ንምጥፋእ ሃቂኖም ኣልያ ዘይብሉ ግፍዒ ከም ዝፈፀሙ ነበርቲ ዝተፈላለያ ወረዳታት ዞባ ደቡብ ትግራይ ገሊፆም ብተግባር እዞም ፋሽስታውያን ዝሓረኑ ህዝቢ ትግራይ ኣንጻር ጸላእቱ ተሰሊፉ ይዕወት ከም ዘሎን ሕዚ እውን መንእሰይ ናብ ታዕሊም ብምውራድ ኣካል እቲ ዝፍፀም ዘሎ ታሪክ ክኾኑን እቶም ነበርታት ተሓሳሲቦም ራሂል ኣረጋዊ ተወሰኸ ኣለዋ ጸላእቲ ህዝቢ ትግራይ ዕድመ ጾታን ሃይማኖትን ዘይፈሊ ምጽናት ህዝቢ ትግራይ ከም ዝፈጸሙን ብፍላይ መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓድን ምጥፋእ ናይ እምነት ቦታታት ምርኻስ ሓድጊ ምስራቕን ምብልሻውን ዝኣመሰሉን ኣነ ወርቲ ተግባራት ብምፍጻም ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ክጸንት ዝዓለመ ማእለያ ዘይብሉ ግፍዒ ከም ዝፈጸሙሉ ነበርቲ ዝተፈላለያ ወረዳታት ዞባ ደቡብ ትግራይ ገሊጾም ኣብቲ ከተማ መንእሰይ ውፃ እናበሉ ኣብ ቅድሚ ንኡ ኣብ ቅድሚ ቦኡ ጭምር ኣረጓጉቱ እንተይተረፉ ማለት እዩ ብሓንቲ ፀሓይ ልዕልሚትን ሰብዓን ሰብ እዩ ሓሪዶም ረሽኖም ውዒሎም ማለት እዩ ኣብ ቤተ ክርስትያን እውን ጁንታ እንሆ እናበሉ ለኸፈቱ ምስ ጫሞኦም ለኣተው ጭምር ስቤት ማለት እዩ ጁንታ ኣብዚ እዩ ተሸኩዑ እንሆ እናበሉ ኣብ መባል ቅድስቲ ማርያም ደመረማ ይበላ ኣትዮም ኣብ ቤተ መቅደስ ኣራኺሶም እዮም ኣብ ኣፍ ደጊ ዓድና ገንዘብ ኣውድቁስ ኣብዚ ኣብዚ ኣውድቁብታ ኣፍ ደጊ ዓደይስ ሃይ ገብርና ንወፅእ ህወትና ደንጠፊእ ገንዘብና ቅድመና ኣዕላ ኣበሎ ኣራውት በቃ ደውልና ሽና እንድሕወፅና ሃመይ ገብርና ወደ ኣፍ ደጊ ዓድኻ ምማት ማለት እዩ መሸት ኩሓት ኦፍርካ ብዱላ ኣትኻ ብዱላ ምውቃዕ ምድብዳ ንዕውሮ ሳልዕዱ
صاوم تدق تشع عند عمت تدق شو مانت عمت لا وصلن عطهم رشال علو إلى ولا منار أكل وصلهم ملك عليه ولا ملك عليه ولا قارينهم يسر نورسة ولا عند عدلات قش قشة سكابزو قش قشونكو كله ينفرستي سكابدي على عاتيهم ولا ينفرستي عاتي ونورهم مالتي نايت قرأت تاريخ سريق خلنا بعلم لمزوه لكذا زوري يكر كرسونا يترف يسرقهم كويه كرس مسحفت يسرقوا كويه تعيوزي تاريخ اللي متفقي خليهوني بتجوارات تسأل إذا حرنا من إسي ببقوانو برخاب بمورايت عن تسأل تسألاتو تسليفو عبل علي تسأل إساف زي بالكسارة بملتاح كبركة زبالو كوابتها تقرأي تسأل إي كوت بمقبار هزبي نافي أوز تسأل حي سلام مرخي ويودم مايلوم إتوم نبرتي قوينو قنا مثل عرس محدرا هزب تقرأي وحس بمقبار تنبيرو زلو كبان عسوان نمسبار ملا هزب تقرأي أبقوني جقنا سراوي تقرأي قوينو كسلافن دجن قوينو كأتسل كامز قبان إتوم نبرت التحساسي بوم ببزحت جور خاص على إدفاع يو كاو عاد عاد حادة تخوين جن فرقة خيط قلاسة فرقة خيط قلاسة انتحر خوين خاجن سأل أهم جورك شو جوب أنا جن هزوف تقرأي دابلو من سيت قرأي دولو بك خطها بس ألاقي تحت مدر مقواري أدول دتم استوم لك ناس دحرهم لا تختلنا سلام كار دخون مهات بك مساعتهم لا تبغنا مدرنا عدنا محلي سلام نجبر نهنا حدا سبب زو خف فيلخا كحلف اللي بالخاتي وخنا ووسيخا صريخا أطفيخا لحروي نتقرأ من النت اتكبر كاول العلي ونوسيخ كان صارق إلى يلام إيه جبرنا يخون هزبنا يخون بتعم سمعتنا هو إحنا عدنا خوينا كن ساتفينا كن حب زومينا كن وقنا مينا سبب بي من قول لا تحرر ده سبب تعيسون ده خوينا سقف عاود قال هذا لنا ده خوينا بحرنا يا خاتوس ما يفي قلنا خزة عنده على خزة أرعتهم حواتي أو ديويا دقم داويانا قلنا راوينا الان دخلي من فتحاو قال سي تعاتيو زك قالس زلو حزب تغراي قالسون معوات كلو كرواارب دما اتهم نبرتي صويعهم فاشستاوان وررتين مقبات حزب تغراي بسمور حادنتن صنعاتن كقالسن كعواتن كم زلو كينتي تغراي غليصوم يورسالم غورمدهن كم زسعب كتاربويا انا عنا ابرت كالعلو انا تغراو عيد يوزلو ونانی تاریخ مسلط آنن زخوان حزب تگرای کابت انتی تاریخو نمگو حالن حزب کم حزب نبریان نبر نمگبارن تلاتو قبل علیو صف زی بالقفعتات النافذ امت امیم به اکی تگبار زی سکون حزب تگرای ام بی نبر نتلو من النتو نموحس به سمور کلات امون ست ام حد النتون تلاتو نامکت کم زمتا کی انت تگرای گلیت ام دعالف عصر تشوعات عمت ندرگی ام مدم ساست گبرق علسی انکیخا ودیبکا نمجدال توسد الجزية نوح نيرو زير زير جن تعويتو صبوا حدنا تنتفتيري كنتو نصوم ذا حصولنا نظرة نظرة تاي نظرة تقرأي البحر نظرة هن تاي كونا أطفانا يخم زي خوينو إنهم ذا حال مو مرحتي إثيوبيا زي ناو أمكم ذي قلبت يرد أم الحجي فاشتاوانن وررتن حيلتات قدم حزي بحادنة تقراوات كمل وزيكا الجونو سايد نمغدزال مريد تقراي زرقات وطلعتي أبناي موتن حيوتن استخايدة مرير كالسيم زي بالتخصط أم حادنة قوليه استرعي اللون أبزحات أرقوان طلعتو درعايمو مستنكراوك إياس تسرح اللون مخانو اتوم كيانتي أرد يوم تناي قدم حجي خطو ما دادو ندلخا مور هاي لتفات إرئيو قلتفوذ ردع قلتفوذ كالس نگران چبیتون هم عوض خید حبرت سب سلطه فتر ابحات ارگزینه بحقی مستنای کدام دی وادادر کلطف زخوانه نلش ذهابه نه حد نتن صنعت نجی نتن تاری ارگزی ایل کاخ لذی کال بزح خمزنی حجت آلی عوض خدای نبرن افتاد کارس گزیه یا بتو صعو کنه گز آخه تسرح حد نتو بقول که نتسرح و نتراد آخه تسرح حد نتو بتعم حرفی نیرو نحنا بحر نتنا بزلنا ذا عايز أنكر حد النتن متسسارن تجارو منن ترطري أولي تعود كع هزب ذا حزة يعوت هزب ذا نعقة يعنو حزوين انتخوانا فاشتاوانن وررتن حيلتات امونغو هزب تقراي افلا لاين خفترو لاحيب للو زبالو اتوم كيانتيم كم لمادو هزب تقراي بحادنات كمكتون كل تواريدو كسرح كمزقبان تاوي عم هزب تقراي كا انتس اميو انتس اموعينو انتس الناموتا اذا حيدو واذو اللو حادنات اذا حيدو واذو اللو قلسي
نمجرشه كعوتا ايو اتمن اسي حيلخ امه قرمه جنبار كيدو بمجدالن اوصان وشت اندل دما متسارنا خيت باتا تخت اساسيرو حدنتنا طلعنا تخنا چبط تمكر اين ايتمالن نايب قرتمالن حزون تكون حدنتي حيلي حدنتي معوتي مقلاس دما ناي من اسي تارا ايو ايكم لو من سمرت امنت حدن تغرو عينا ተዛማደ ዜና ሐሏትናን ተህናትን ህዝብ ትግራይ ንመረጋጋጽ መናሰይ አሰር አያታቶም ተቀጥሎም ይሰርሕዎ ዘለው ታሪክ አጠናኺሮም ከቀጸሉሉ ይግባኢሎም ከየንት ትግራይ ኢየሩሳሌም ገብረመድህን ከምዝሰባ ዋይዳቶላ ዘሐወራ ያጻዑትስ አርቃየ ጽምባዓ ከምዝባል ሁሉ ግዜ አብ ህብረቱን አብ ምድምማጹን አብ ምከባሩን አብ ሐብር ከምስራሐን ይው አውት ዝርከም ሐድነት ተጋሩን ጸላእ ኻፍቲ ብጣዕሚ ዝቆነሎም ሐፍቲ ትግራይ ዝበሃል ሓድነትና እዩ ውሑዳትን ስሙራትን ኢና ንሕና ጸላእትና ብበዝሒ ዝሓሱ ኩሉ ግዜ በዝሒ ዝግብጡ ግን ዘይሓበረ ህዝቢ ግን ትርጉም የውልን ሕልምና እውን ሓደ ኮይኑ እዩ ሕልምና ሕዚ ከምዚ ክኾን ይደሊ እየ ከምዚ ክኾን ደሊና ከምዚ ክኾን ደሊ እየ ልብል ናብ ብዙሓት ሓሳብ ነበረ ትግራይ ከምዚ ክንገብራ ኢና ናብ ልብል ሓንቲ ሕልሚ ናብ ምዃን ና መፅና ሻዕ ሕንዱዚ ኢና ሓድነትና ጠንኪሮ ክብለክ ደሊ እየ ሕልምና ሻዕ ሓደ ምዃን ኢና በፂሕና ና ፅቡቕ ሓድነት እዩ ኒአ እንኮ መማረፂና ተወዲብካ ምቅላስን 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 ትማል እውን ብቓልስና ብስረና ኢና ኣብዙ በፂሕና ሕዚ እውን ንቐፃሊ ብስረና ብቕልፅምና ኢና ነዚ ዘሎ ክባን ዕፅዋን ፈንፂሕና ነዚ ኣበርዒና ሙሉእ ሓርነትና ክንረጋግፅ ንኽእል ኩሉ ሓቢርና ትግራይ ና ኩለና ስለ ዝኾነት ኩለና ሓቢርና ብምቅላስ ኢና እቲ ጉድሆታት ዝውፀገም ክንሓልፎ ንኽእል ከላ ዕሎም ጀጋኑ ናይ ትግራይ ከላ ዕሎ ጅግና ተጋዳላይ በዓል ስረ መሪር ተቓላሳይ ኣይግዛእን ዝበለ ወያናይ እዛ ተፈጠር ኩላ ግዜ ንዝመጽ ሽግር አነን ጥራሕ የዙ ቃለሶ ካሊ ማን ቃለሰ ለይ ይኸል ትግራይ ሓራ ወፂያ ናባዕላ መስል ዓርሰ ውሳነ ምሰኽበረት እየ ናብ ዝነበርኩ ቦታ ስራሕ ክምለስ የለ ነበረ ክብ ዘለኹ ናይ እዞም ግፍዓውያን መስካሕካሕቲ መንግስትታት ያው ንዴታትናን ንኣሕዋትናን ንቤተሰብን ንገባርን ክጭፍጭፉ ብምርኣይ ናብዚ ተዕሊሚ እዚ ክወፅእ መሪፀ ማለት እዩ ንዝወደይ ምስ ጎደለይ እውን ሒነ ደም ሃውና ክንምልስ ኢና ኢሎም እዮም ከይሎም እኒሆ ክልት እዮም ኣነ እውን ህዝ እውን ስሉ